بسم الله الرحمن الرحیم وقالو وای دی لو شاء الرحمن کچرتا خوخو د مهربان ذات ما عبدنا نبو عبادت کړي منګه د دی ما لهم نشته دی لرا بذالک په دی خبره باندې من علم دلیلا انهم الا یخرسون ندی دا مگر اٹکل وینکی اما آتیناهم کتابا آیا رات لکڑی دیتا کتاب من قبلی مخی دینا فهم ندی دی بی پاغیبانی مستمسکون منگولی لگون کی بل قالو بلکی وائی دی انا وجدنا آبانا یقینا من مندلی دی پلاران زمونگا علا امتن پا یو طریقہ و اناو یقینا منگا علا ساریم پا نخو دی باندے محتدون ہدایت والیو ہدایت مندون کیو وکذالک او دارنگی مارسلنا ندر علی گلی منگا من قبل کا مخکستانا فی قریت پیس یو کلکی من نذیر یو یرون کے الا قال متربوها مگر ویلی دی بدماشانو داغی انا وجدنا آبانا یقینا مندلی دی منگا پلاران خپل علا امتن پیو طریقہ و انا علا ساریم و یقینا منگیو پر نخو داغی باندے مقتدون تلن کی اقتدا کون کی قالا ولو جیتکم اوبویل پیغمبر اگر کرات لکڑی دی ماتا ستا بی آدا پر دیر ہدایت بانے مما داغسنا وجدتم چی مندلی تاسو علی پاغی بانے آباکم مشران خپلا قالو بیدی انا بما ارسلتم یقینا منگا پاغا سبانی چرالی گلی شوی تاسو بی پاغی سرا کافرون کفر کون کیو فانتقمنا منهم بدلا واغست منگ دینا فانظروا گورا کیف کان عاقبت المکذبین سرنگ شو انجام د دروغ جنو